کہیں خاندانی پارٹی دا بندہ کوئی نہ ہاں۔ ساݙی پارٹی او پارٹی ہے جئیں 35 سال پہلے اے سفر شروع کیتا ہئی، لوکاں کوں اپݨی ثقافتی سنڄاݨ ݙیواوݨ دا، قومی سنڄاݨ ݙیواوݨ دا۔ تے ہک سال پہلے انہاں میکوں صدر بݨا گھدا ہے۔ میں انہاں گزارش کیتی ہئی کہ میکوں صدر نہ بݨاؤ، کہیں وݙے بندے کوں صدر بݨاؤ۔ بہرحال، پارٹی دے دوستاں دا فیصلہ سر اکھیں تے، میں اونویں ہی اپݨی پارٹی دا ہک ادنیٰ جیہا کارکن ہاں، اور کارکن دے حوالے دے نال، سیاسی کارکن دے حوالے دے نال جو میں سکھا ہے اور جو میݙی بصیرت بݨی ہے، اوندے مطابق دیرہ ٹاک دے لوگاں کوں میں اتنا ݙسݨ چاہندا ہاں، اتھاں سیاسی اکابرین ٻیٹھے ہن، اے شب و روز سیاست دے محلاں دے وچ موجود ہن، اے میݙے کول زیادہ ڄاݨدے ہوسن۔ میں کارکن دے حوالے نال صرف ہکا ڳالھ کریساں کہ جئیں ݙینہہ دا سرائیکی تحریک دے نقطۂ عروج کوں معلوم کر کے ایں ملک دے تمام وݙیاں قومی سیاسی پارٹیاں سرائیکی مسئلے کوں اپݨے ایجنڈے تے گھدا ہے، میں سرائیکی سیاسی کارکن ہووݨ دے ناطے نال اے سمجھ ڳیا ہے کہ سرائیکی صوبہ بݨ ڳیا ہے، اعلان تھیوݨ باقی ہے۔ میں عرض پیا کرینداں ہامی۔